بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 2. تختی نمبر 2. مرکبات. مرکبات. ملے جلے. ملو جلے. لکھے ہوئے. لکھے ہوئے. حروف کو مرکبات کہتے ہیں. مرکبات کہتے ہیں. ہاں دیکھیں مفردات تھے نا، اس میں ایک ایک حرف لکھا ہوا تھا. اب یہاں دیکھو ایک کے ساتھ دوسرا بھی ملا ہوا ہے. پڑھیے. الف. الف. لام. الف. لام. الف. لام. الف. لام. الف. با. الف. با. الف. لام. الف. لام. الف. لام. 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 الف. لام. الف. لام. الف. لام. الف. لام. حا. لام. حا. لام. الف. لام. الف. با. لام. با. با. لام. با. کاف. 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 با. کاف. با. کاف. با. کاف. با. کاف. الف. کاف. الف. کاف. الف. کاف. الف. با. کاف. تا. با. کاف. تا. تا. کاف. تا. تا. کاف. تا. با. با. تا. تا. سا. سا. نون. نون. یا. یا. با. الف. با. الف. نون. الف. نون. الف. تا. الف. تا. الف. یا. الف. یا. الف. فا. الف. فا. الف. فا نہیں، فا. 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 الف. فا. الف. فا ہے دیکھو. فا. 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 سا. ہاں. فا. الف. سا. الف. با. سین. با. سین. یا. سین. یا. سین. نون. سین. نون. سین. تا. سین. تا. سین. سا. سین. سا. سین. سا. جیم. سا. جیم. تا. ح. تا. ح. ہاں اس کو آپ اچھی طرح دہرا کر اچھی طرح یاد کیجیے گا. ٹھیک ہے. صحیح ہے.